كمي توعلو تخاتلتي مدبات مقالح سبورت نلومي حاموس 11 سنة زدالنا يو حفشاو تحس تعلتاو زيناتات سبورت حيزنا تقربنا لنا مكتتالكم بأخبرو تنعدم وانج علم كلتش حن عسران شدشتن كيداني بهاجر أمريكا استقلكل سومالاوي دانيا عمر آرتان أبونغو باريس سنت جرمنن أستون فيلان زكايد نايفتس أمس أوتا سوبر كاب أوروبا دانيا كخون بوقعي تمريسوم بولس أفريقيا ودانيا كلتش حن عسران حموشتن زغن آرتان ناب أمريكا كياتو باكات عزغن من قدي بمغلقالوم وانج علم فلا ما يزداني سومالاوي دانيا نمخان زنبرو نايمولو عدم حلمي فريسيوم هجيقن آرتان أبونغو عوتي چامبيونز ليغ أوروبا باريس سنت جرمن مسعوت يوروبا ليغ أستون فيلا زكايت لعل تسبي زغبرلو صوتا كمرحيوم محبر كعس اغرا أوروبا نزو السنة مس كونفدريشن كعس اغرا أفريقيا بزغبرو حبراو سمع كوسنن كلهم ازو سقمت دما بمحبرسب كعس اغرا عالم بسفيعو كم حيال ناي متحققاز بهالي دحر مقلال وانج عالم تبايلو ينقار ازي الصومالاو دانيا ناب معسكر ديانو وانج عالم فيفا مصنبار ناب اهغراو معرفو نفرتي ميامي بس حنيريوم ولقا حقاو فيزا أمريكان ديبلوماسيو باسبورت ننتنبرو جمرك حلوة دوات أمريكان بسنكي مس فدرالو غدب غعزز تاساسر زي تقلص سكفتاتات نغاتو كم زخل كلو يحبر زي عاب وسانن هاجر أمريكان نام حدار كعس اغر عالم فيفان مرزن مخانز الساعتاي كخون يوم آرتان 10 تغلطن حسا كلتش حن عسران شدشتن اب سالزبرغ أوستريا اب زركب ميدا ريد بول أرينا صوتا بيش جيمس أستون فيلا كمرحيوم انجليزاويت كلب تشيلسي مستتصاوتي اكسل دي ساسي دحرت ابزي قرب اوان زغبر وزررب ابزي كرامات بقوامي موصان كلهم وغنات زمچ مخانو تسامعهم كم زلو تغليصوم كابلتنا بريمير ليج كلباتن غاب حانتي ايطالياويت كلبن تقداسنت زركب زلو اكسل دي ساسي ابلت شحن سران سلستن كاب فرنساويت كلب مناكو ب 38.5 مليون باوند كسمبر زغبر سممع وعلو كزازم 3 عامت تريفو الله ود 28 عامت دي ساسي زحالف عامت مسويستا من 6 وارح بالغاحب سنه وان 14 صوتا تاكايدو نيريوم كم وصيتو تاب هامر استفلت كلب ويستام نزناي ماكل تخالخلاي كتحوزو دليا كم زنبرت النسون كصنح كفوت كوان تربرم اتي كاب بريمير ليج موراد جن نزخونه يخون كجبر تحاسيب زنبر وعل تسفا قريصو ويوم نفقال زينام سنسجر انجليزاوين لندناوين كلبات توتنهام تشيلسي ارسنال ماركوس راشفورد نمفرا وددر كغبرا كم زخلا ديلي ميل حبيرام ماركوس راشفورد زحلف عامت مس بارشلونه اب كامبون عوتنا لقاح غزي دحر محلافو نت 26 مليون باوند زواغونا عيد جماراسي تا غانتا كيتنقاسقسو وسينالا እዚ ማለት ድማ ማንቸስተር ዩናይትድ ማርኮስ ራሽፎርድ ኣብ ሶምን 325 ሺህ ፓውንድ ዝኽፈል ዘሎ ደሞዝ ክትቀይሮ ገለ ነገር ክትገብር ዘገደዳ ብምዃኑ ነዚ ደሞዝ ግን እተን ሰለስተ ጉዱሳት ክለባት ብርግጽ ክኸፍሎ ከም ዘይክላ ጸብጸባት ይገልጹ ይኹን እምበር ንሓደ ከም ማርኮስ ራሽፎርድ ክእለት ዘለዎ ተጻዋታይ ናይ ዋጋ ዓዳጋ ምጉዳል ስምምዕ ምስ ዝገበረልካ ሸለሊልካ ክትሓልፎ ጸጋሚ እዩ زي كمزيلن كله كلب أرسنال أبزي كرامات أب أجندة ميكيل أرتيتا نايز جماعي كم في تصواتي ممسا قدام نتزوها وكوين بمهلا وغابرييل مارتينيلي كاب أرسنال كوتس كمزفو كودلو غازيتا توك سبورت سبتي بالام ودي سلاسان كلتن عامت كوين زولو لياندرو تروسارد بوزو حك ترخبولو كم زي تخل زفلت كخونن كلهم مارتينيلي جن أرسنال أب عداقا كنت كمول تغل عزيز لعالي نايمشتا واقا كم زمت الله يحبر يوم تركاويت حيال كلب غالاتاسراي نحلقا غانتا كلب ليفربول فيرجيل فان دايك نمفران وقعو ناي مسغار عدمك تقرب تدالو كم زلا يغلصالو صبصابات فلطات كاز زتنياتات سبورت تركن بريطانيان كم زملكتو تاب اسطنبول زمدبرا كلب نزود 34 عامت ناي ماكل تخلخلاي ابز موسكوت مسغار كتساغرو قدامنت هيواتولا
እዚ ከምዚልና ሃለወ በመሰረት ፍሉጥ ቱርካዊ ጋዜጠኛ ምስጋር ያጊሳቡን ኩግሉ አካይቲ ጋላታስራይ ነዚ ገዲም ተኸላኸላይ ናብ ቱርክን መምጻእ ወግዓው እማመ ከቅርቡ ኣብ ምዝዛም ይርከቡ ከም ዘለው ገሊጾም ኣብ አንፊልድ ዝረአ ዘሎ ዓቢ መዋቕራዊ ለውጢ ትናይ ምውጻእ ወረ ስሕበት ክረክብ ግድን ገይርወሎም ድሕሪ ሕማቕ ዓመት ስፖርት ኣብ ፕሪምየር ሊግ 50 ደረጃ ሒዛ ክዛዝም ከላ ናሰልጣን አርኖ ስሎታ ባሪራውን በአንዶኒ ኢራኦላ ተኪአቶላ ቫን ዳይክ ወጽ ዝብል ወረ ናይ ነዊሕ እዋን ተጻወት ሊቨርፑል ዝኾኑ መሐመድ ሳላሕን ኢብራሂማ ኮናተን አንዲ ሮበርትሰንን ስዒቡ ብምዃኑ ሙሉእ ዳግመ ህንጸት ጋንታ ይመጽእ ከም ዘሎ ዘመልክት እዩ ቫን ዳይክ ኣብዚ ሕጂ እዋን ክሳብ ሰነ 2027 ዝቕጽል ኣታው ዘለዎ ውዕል ኣለዎ እንተኾነ ግን ኣብዚ ቀረባ እዋን ብስፖርታዊ ጸገማት ሊቨርፑል ዝዓቢ ዘሎ ብስጭት ንሓድሽ ቡድሆ ድሉ ገይርዎ ይበሃል ጋላታሳራይ ብቁልጡፍ ክዛዘም እኳ እንተደለየት ቫን ዳይክ ግን ንመጻኢ ብዝምልከት ዝኾነ ውድ ውሳነ ክወስድ ክሳብ ዋንጫ ዓለም 2026 ዝዛዘም ክዳናጎ ከም ዝመርጽ ጸብጸባት ይሕብሩ እንግሊዛዊት ክለብ ወልቭዝ ድሕርና 7 ኣዋርሕ ጻኒሕ ጥራሕና አሰልጣንያ ሮብ ኤድዋርድስ ኣባሪራቶ ከም ዘላ ፍሊጣ እዚ ውሳነ ብፈጻሚ ኣብ ቦምበር ናታንሺ ዝምራሕ ምሕደራታ ክለብ ወግዒ ዝተረጋገጸ ውሳነ ኮይኑ ድሕሪቲ ኣብ መወዳእታ ዓመት ስፖርት ዝተገብረ ዳግመ ግምት ጋንታ ናብ ፕሪምየር ሊግ ቀልጢፋ ንምምላስ ዝዓለመ እዩ ኣብ ሕዳር 2025 ቪቶር ፔሬራ ተኪዩ ካብ ሜርስፕሮ ዝመጸ ኤድዋርድስ ይኹን እምበር ኣብ ኩሉ ውድድራት ኣብ ዘካየዶም 30 ጸወታት 5 ዓወት ጥራሕ ኣመዝጊቡ ወልቭዝ ብ20 ነጥቢ ኣብ መበል 10 ደረጃ ፕሪምየር ሊግ ተሰሪዓ ዛዚማ እዚ ካብ ስርሑ ክባረር ዝተገብረ ውሳነ ኤድዋርድስ ከቢድ ስምባደ ከም ዝፈጠረሉ ዝሓበረት ዜና ንዕረፍቲ ኣብታ ክለብ ኣብ ዘይነበረሉ እዋን ከም ዝተወስደ መጀመርያ ብማሕበራዊ መራኸቢታት ኣቢሉ ከም ዝተባረረ ከም ዝፈለጠ ይንገር እዚ አሰልጣኒ ንስትራቴጂ ዳግመ ህንጸት ክለብ ብንጥፈት ክመርሕ ዕድል ከም ዝተዋቦን ኒኬራን ትሪፐር ራውል ኸሚንዝ ብነጻ ኣብ ዘፈረሙሉ ዓብ ተራ ተጻዊት እዩ ወልቭዝ ምስ ፖርቹጋላዊ አሰልጣኒ ሴዛር ፔሶቶ ተካይ ክኸውን ዝርርብ ብምግባር ክዛዝሞ ተዓጽዎ ከም ዘላ ድማ ጸብጸባት ይረጋግጹ ማንቸስተር ዩናይትድ ናይ ጸጋም ተኸላኸላይ ክለብ ፉልሃም አንቶኒ ሮቢንሰን ኣብ ናይ ክራማት ናይ ምስጋር መደባ ወሲኻቶ ምህላዋ ተገሊጹ በመሰረት ጸብጻብ ጋዜጣ ስካይ ስፖርት አሰልጣን ሚኬል አርቴታ ኣታ ክለብ ናብ ቻምፒየንስ ሊግ አውሮፓ ቅድሚ ምምላሳ ሓድሽ ናይ ጸጋም ተኸላኸላይ ክተሰጋግረሉ ከም ዝሓተተ ይግለጽ ታይለር ማላሽያ ብነጻ መስርሕ ምስጋር ካብ ኦልድ ትራፎርድ ክወጽእ ተፈሊጡ በምህላው ዩናይትድ ኣብ ጸጋማይ ምክልኻል ሓደ ተጻዋታይ ከድልያ ግድን ክኸውን እዩ ሉክሻው ኣብ ዓመት ስፖርት 2025-26 ኣብ ኩለን 38 ጸወታት ፕሪምየር ሊግ ጀሚሩ ነይሩ ይኹን እምበር ናይ ማህረምቲ ጉዳያት ኣብ ግምት ኣእትዩ ማይክል ካሪክ ብህጹጽ ልዑል ጽሬት ዘለዎ ሽፋንን ውድድርን ዝህብ ተጻዋታይ ይደልሎ እዚ ከምዚሉ እናሃለወ እቲ ኣብ ወርሒ ጥሪ 2025 ዝተሰጋገረ ፓትሪክ ዶርጉ ዋላ እኳ ኣብታ ክለብ ኣብቲ ቦታ ክስለፍ ዝኽእል ተጻዋታይ እንትኾነ ማይክል ካሪክን ኣብ ቅድሚት ኣብ መስመር መጥቃዕቲ ከሰልፎ መዲቡ ምህላው ይንገረሉ ብዜካ ዩናይትድ ንወዲ 28 ዓመት ሮቢንሰን ሊቨርፑል ንነዊሕ እዋን ተካይ ናይቲ ኣብዚ ቀረባ እዋን ናብ ቶተንሃም ዝተሰጋገረ አንዲ ሮበርትሰን ክትገብሮ ትካታተሎ ከም ዘላ ጋዜጣ ቲም ቶክ ጸብጺባላ ክልቴን ክለባት ጨረታ እንተዳ አካይደን ሮቢንሰን ናብ አንፊልድ ንምስጋር ቁሩብ ክመርጽ ከም ዝኽእል ወረታት ይሕብሩ በአንጻር ናይዚ ክለብ ፉልሃም ብወግና ክሳብ ሰነ 2028 ውዕል ዘለዎ ሮቢንሰን ዋግኡ ካብ 25 ሚልዮን ክሳብ 30 ሚልዮን ፓውንድ ከም ዝበጽሕ እኳ እንተተገመተ በመንገዲ ጊቭ ሚ ስፖርት ዝወጹ ጸብጻባት ከም ዘመልከቱ ወግን ፉልሃም ክሳብ 40 ሚልዮን ፓውንድ ክትሓትት ከም ትኽእል ይሕብሩ እዚ ከምዚሉ እንከሎ ዋጋ ፉልሃም ኣዝዩ ክቡር እንትራ ኮይኑ ማንቸስተር ዩናይትድ ዋላ እኳ ጸለባት ኒካስትል ዩናይትድ ዝያዳ ቁልቁል ዝኣፉ ክኸውን ትጽቢት ይግበር እንተሎ ንሉዊስ ሆል ክትስዕቦ ከም ትኽእል ጸብጸባት ስፖርት ይሕብሩ ስለም ክትታልኩም ነመስግን ንሕጂ ዝበልናዮ መደባት ስፖርት ነዞም ክንከታተሎም ዝጸናሕና ይመስሉ ነይሮም ኣብ ዝቕጽል መደብ ካልኦት ትሕዝቶ ክሳብ ንረኸብ ሰላም ወሰናይ እንኹልና